سارے حلالی شیعہ سنی بھائیاں نوں چوتھے محمد دی آمد مبارک ہو۔ لکھاں مبارکاں جی، میں بسم اللہ کراں۔ سارے عزادار، تمام قدرداناں دا مجمع، بہت بڑی خوشی دی رات بھائی، خوشیاں بھری رات، منگݨ والی رات، پنݨ والی رات۔ جے ساتھ ݙیو تاں ڳل کرݨا چاہنداں، مسکراوݨ والی رات۔ شاباش، شاباش جی۔ چلو ٹھیک ہے، اے او رات ہے جیں رات نوں بے اولاداں نوں پتر ملدن۔ بابا جی، ہاں، بیماراں نوں شفا ملدی ہے، بے رزقاں کوں جی رزق ملدا ہے۔ رات جو بڑی ہے، کے خیال ہے؟ توں منگ تاں سہی۔ نال تھیوو تاں ڳالھ کراں، منگݨ دا ݙاں تیکوں نہ آوے، شکوے سائیاں دے۔ سر، ایݙی وݙی رات۔ بابا جی، پیر ظفر شاہ جی، بھائی محسن، تو میرا دل چاہندے پنج دعاواں منگوں چا، پنج۔ کتنیاں؟ بولو نا بابا۔ پنج تن پاک دا صدقہ، پنج دعاواں۔ چلو ٹھیک ہے، جیڑھا جیڑھا منگݨا ہے، او مومن ہتھ اچے کرے چا۔ الحمدللہ۔ ہاں، بسم اللہ۔ پہلی پہلی دعا منگدا پیاں، اللہ سوہݨا ساراں کوں زوار بݨاوے۔ ایݙی خوبصورت تساں آمین آکھیے نا، اڄ دی رات دا صدقہ قبول ہووے۔ منگݨیاں میں پنج ہن بابا، ہک ہو ڳئی۔ دوسری دعا، الٰہی مومنین دیاں پریشانیاں دور فرما۔ آمین۔ تیسری دعا، الٰہی ذکر والیاں دا صدقہ، آل محمد دا صدقہ، انہاں سارے مومنین کوں نمازی بݨا۔ آمین۔ کتنیاں دعاواں ہو ڳئیاں بابا؟ تن۔ چوتھی دعا، الٰہی مومنین دیاں بیٹیاں، دھیاں دے اڄ دی رات دا صدقہ، شالا مقدر چنڳے ہو۔ دعا منگدا پیاں بابا جی، آخری، چھیکڑی، اخیری دعا وݙی، رات وݙی، آمین ہی وݙی ہووے۔ آخری دعا ہے، واجب نہیں، اوجب دعا۔ الٰہی وارث حقیقی امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ آمین یا رب العالمین۔ ایسی صلوات پڑھو ہکا، تمام دعاواں قبول ہو جاون۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اڄ میرے کنے قصیدے 0 میٹر تے لڳی ہوئی ہے قصیداں دی لائن۔ بھائی قمر، قصیداں دیاں لائناں سر جی، لیکن ہک مہربانی کریسو یار، اے کے کیتا ای؟ اے پڑھوں یار، پڑھ رہے، چلو ٹھیک ہے یار۔ اچھا، کوئی ایݙے کوئی خوش نصیب ہی وے نا، کوئی مقدراں دے، غازی دی قسم ہے۔ اے او چیز میرے جیوے سوزی کڈھ رکھی ہے، جیڑھی میں نہیں پڑھنی، تہاݙا مقدر یا ہوں پڑھی ونڄوں۔ سر جی، میرا مرشد، بڑے بانی، بڑے عزادار، بڑے سید، زندہ باد۔ ڈھیر سارے ایسے چہرے ٻیٹھن جیڑھے مجلساں دے، جشناں دے بانیان ٻیٹھن۔ کلہم عزاداراں دی خیر ہوئے۔ سر جی، چلو بھائی، اے پہلا پہلا قصیدہ سمجھو یا منقبت سمجھو، اے جناب دا امتحان شروع۔ میں پڑھنی کوئی نہیں بھائی، کڈھیا چا۔ اے جیڑھی چیز میرے سامݨے آئی پئی ہے نا، اے لکھݨ والا مسلمان نہیں، ہندو ہے، ہندو۔ جی، ہندو، انڈیا، بھارت دا ہے۔ کے خیال ہے؟ ایں لکھا ہے وݙے علی دی شان۔ سݨو چا، چلو پہلے وݙا علی، وت چھوٹا علی۔ ہݨ تاں اوہی علی، اے وی علی۔ بولو بھائی، کے خیال ہے جی؟ زندہ باد۔ ہندو آہدے جی، شیعہ غازی دے بابے دی شان پڑھدن، لوک سݨدن۔ سنی پڑھدن، لوک سݨدن۔ اوں آکھے، میں علی دی شان پڑھ کے انہاں کوں ݙساوݨا چاہنداں جنہاں نوں علی نہیں پچدا۔ میں تیرے ساراں مومناں دی سدی ملاں دے گھر نہ بکائی تاں میکوں گلاس آکھیں، جگ نہ آکھیں۔ اوئے ہسو یار، اڄ نہ کھلسو تاں کݙاں کھلسو؟ کے خیال ہے جی؟ سر جی، لیکن سݨو، او ہندو آہدے، ارے بھائی، تہاکوں کیا پتہ جو علی کون ہے؟ ہک دفعہ پورا مجمع ہمہ گوش ہو کے میرے ال پاسے ویکھو، بالکل ایویں میری دید اچ دید۔ سر جی، ہندو آہدا ہے علی دی شان چوکھی ہے۔ میرے نظریے دے مطابق اے شان گھٹینن۔ کہ بندے پچھا جی، تے کیا شان ہے علی دی؟ اوں آکھیا میرا علی، او میں تہانوں ݙساں۔ ہندو آہدا ہے، میرے سینے کی دھڑکن ہیں، میری آنکھوں کے تارے ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ ہندو آہدے، علی کون ہے؟ او آہدے، میرے سینے کی دھڑکن ہیں، میری آنکھوں کے تارے ہیں۔ میرے سینے کی دھڑکن ہیں، میری آنکھوں کے تارے ہیں، سہارا بے سہاروں کا نبی کے وہ دلارے ہیں۔ سہارا بے سہاروں کا نبی کے وہ دلارے ہیں۔ ڈی جی خان دا مجمع، پڑھا لکھا مجمع، او ہندو آہدے، او سمجھ کر تم فقط اپنا انہیں تقسیم نہ کرنا۔ اے ہندو آہدے، علی جتنے تمہارے ہیں، علی اتنے ہمارے ہیں۔ ایݙا چنڳا مجمع، شالا تہاکوں نظر نہ لڳے۔ اے آہدے، علی جتنے تمہارے ہیں، علی اتنے ہمارے ہیں۔ علی جتنے تمہارے ہیں، علی اتنے ہمارے ہیں۔ ہولے ہولے نعرہ حیدری۔ اے آہدے، علی جتنے تمہارے ہیں، علی اتنے ہمارے ہیں۔ او سطر میں پیش کریندا پیاں۔ ہندو آہدے، زمیں پہ جو اتر آیا فلک کا وہ ستارہ ہے۔ زمیں پہ جو اتر آیا فلک کا وہ ستارہ ہے۔ او زمیں پہ جو اتر آیا فلک کا وہ ستارہ ہے، جسے سمجھا نہیں کوئی خدا کا وہ اشارہ ہے، جسے سمجھا نہیں کوئی خدا کا وہ اشارہ ہے۔ ہندو آہدے، ہندو آہدے، نبی نور خدا ہے تو علی نور نبی سمجھو، نہ اس سے کم گوارا تھا، نہ اس سے کم گوارا۔ شیعہ مومن ہتھ کھڑا کر سڳدے ہو؟ ہتھ بلند کر کے علی لال اللہ۔ نہ اس سے کم گوارا تھا، نہ اس سے کم گوارا ہے۔ آکھو تاں میں آخری شعر پڑھی ونڄاں۔ بھئی ݙسو، میں مشورہ ݙیو بھئی، پڑھی ونڄاں۔ بابا سئیں تہاݙا حکم ہو ڳیا تاں میں آخری شعر میں جناب دے حوالے کریندا پیاں۔ اے ہندو آہدے، سمندر درد کا اندر مگر میں پی نہیں سکتا۔ اوہو۔ اے آہدے، سمندر درد کا اندر مگر میں پی نہیں سکتا، سمندر درد کا اندر مگر میں پی نہیں سکتا، لگے ہوں لاکھ پہرے پر لبوں کو سی نہیں سکتا، لگے ہوں لاکھ پہرے، لگے ہوں لاکھ پہرے پر لبوں کو سی نہیں سکتا۔ جیڑھے شیعہ ٻیٹھے نال تھیوے، اے ہندو آہدے، علی والو، علی کے عشق کی یہ داستان سن لو، علی کا ذکر نہ ہو تو کوئی شیعہ جی نہیں سکتا۔ بسم اللہ۔ علی کا ذکر نہ ہو تو کوئی مومن جی، علی کا ذکر نہ ہو تو کوئی بندہ جی، علی کا ذکر نہ ہو تو کوئی شیعہ جی، علی کا ذکر نہ ہو تو علی والا۔ بہت پیارا پنڈال، مجمع زندہ باد، جیڑھا ٻولے زندہ باد، جیڑھا نہیں ٻولا زندہ باد۔ ہݨ خوش تھی ڳئے بابا، جیڑھے نہیں ٻولے۔ ایݙے خوش تھئے، مکے ٻیٹھے نہیں اندروں کھل کھل کے۔ بھئی ٻولے وی کون ہے، زندہ باد ہی ہیں۔ پتہ ہے میں تیکوں خوشخبری زندہ باد دی کیوں سݨائی ہے؟ توں ٻولا کون ہے؟ ہیں، میݙا ویر ہݨ، اے ہیوی جشن چوتھے امام دا۔ میݙو ݙیکھ، چوتھے محمد دا۔ ٹھیک ہے نا؟ غازی دی قسم ہیوی، اتھاں نا ساہ گھنݨے عبادت ہی۔ یہاں تو سانس لینا بھی عبادت ہے۔ اچھا، ہݨ تہاݙے نال حجاں دیاں ڳلاں نہ کروں، تاں واݨوں ونڄ کروں۔ بابا، اتھاں ہی کرنی ہے تے تساں مننی، مومن جو ٻیٹھے وے۔ اچھا، ہݨ ڳالھ ایویں بابا، اڄ میں تہاݙے مجمع کنوں لوینا ہک نویں جیہاں قصیدے دی سٹیمپ، مہر، کے خیال؟ تے ہاں، 0 میٹر اکا۔ جی، 20 ہے، 20 ہے بابو، 2020۔ اوکے، ٹینشن نہ گھن۔ ہاں نا بابو، آ میں تاں ساریاں ݙسینا۔ تے قصیدہ وݙا چنڳا ہے۔ میݙے ٻچڑے تھوڑے اڳاں تھی آؤ۔ ساؤنڈ والی سرکار۔ ساؤنڈ والی سرکار، تھوڑا جیہاں آواز کھول بابو، شالا تیکوں کجھ نہ تھیوے۔ بھائی میں کھلدا رہواں، اڄ رات جو کھلاں دی۔ اللہ تیکوں کھل ہس نصیب فرماوے۔ سر چاؤ بھائی، بسم اللہ کراں۔ اچھا بھائی بابا، انہاں کو کھائے چا۔ قصیدہ ہے اوکا 0 میٹر۔ بس میں اتنے آکھ سڳداں، بے قصیدہ اتھاں چلدا ہے تاں وت سندھ توں ہند تئیں پڑھسوں، جے ٹھپ ہے تاں بس ٹھپ۔ اتھاں نہیں چلدا تاں اتھوں کے وݙے عزادار ہن پاکستان وچ۔ اے ڈویژن ہے سارے ضلع لیہ دا۔ میں بسم اللہ کراں، سݨو بھائی قصیدہ۔ امام زمانہ لجپالی کرے میݙا مولا، اتھاں کامیاب ہے۔ ویسے تاں اے تاں ڳالھ تاں سچی ہے، جے جڑ ونڄے تاں سلطان بݨا ݙیندی ہے ڈی جی خان۔ انہاں دی چپ توں تاں میݙی معافی ہے میݙا مولا۔ کی خیال ہے؟ اڄ میں بسم اللہ کراں بابو، کے شے ہے؟ اچھا مٹھائی ہے، 2 منٹ صبر میݙا پتر۔ شاباش، شاباش، شاباش۔ جیڑھا ٻلیسی میں ݙیساں، جیڑھا نہ ٻلیسی گھر کیتی ویساں۔ میں تیکوں ݙکھاواں نہیں تے، ایندا ڈبہ ہی نہ ݙکھاواں تے۔ کے خیال ہے؟ اے تاں مٹھائی پئی ہے تے۔ جشن ہو نہیں ڳیا جی۔ ہوندا پئے جشن۔ مومناں دیاں چہریاں دیاں تختیاں تاں ݙیکھ، فریش ہو ڳئین۔ نواں قصیدہ شروع۔ آؤ بھئی ریکارڈنگ کرو بھئی، آڈیو کرو، ویڈیو کرو، 0 میٹر قصیدہ۔ کون سجاد؟ کون علی زین العابدین؟ کون سید الساجدین؟ میں سݨاؤں؟ بسم اللہ۔ ہاں، وہ زین العبا ہے، وہ زین العبا ہے، وہ زین العبا ہے۔ شاہ جی مہربانی۔ عظمت پیر زندہ باد۔ قمر بھائی زندہ باد۔ پورا مجمع زندہ باد۔ بابا ظفر شاہ جی، سارا مجمع وسدا راہوے۔ جیڑھے ٻلیندے ٻیٹھن او جیندے راہون، جیڑھے نہیں ٻلیندے ٻیٹھے، اللہ آل محمد، صدقہ آل محمد، انہاں کوں ٻولݨ دی توفیق عطا فرما۔ بھائی محسن۔ وہ زین العبا ہے، وہ زین العبا ہے۔ ویرن۔ وارث۔ اڳلی سطر دا اللہ وارث۔ بابا میں بسم اللہ کراں۔ تیکوں سلام ہے، پورے مجمع کوں سلام ہے۔ ایہا سطر سݨو چا یار، پر احسان ہوسی۔ سݨی۔ کہ مقروض جس کی، کہ مقروض جس کی یہ خاک شفا ہے۔ میں جھولی چا کے دعا کریندا پیاں، شالا پتراں دے شہر ہونی۔ اللہ تیݙا ٹورے قبول فرماوے۔ بابے ظفر شاہ صاحب دا سایہ قائم ہووے۔ ہائے۔ صدیقی برادران دی زندگی ہووے شالا۔ گھراں دی خیر ہووے، پتراں دی خیر ہووے، پوتراں دی خیر ہووے۔ اللہ انہاں دے گھراں دی خیر کرے۔ آہا۔ جیڑھے بندے بابا نماز پڑھدن، او تاں میݙے نال ٻولیسن۔ جیڑھے نماز نہیں پڑھدے، کوئی پتہ کونی گھر لڳے ونڄن۔ جیڑھے بندے نماز پڑھدن تے مسجد وچ ویندن، جیڑھے بندے اللہ دا گھر ݙیہدن، او بندے اڄ میݙے نال ٻولیسن۔ میں سطر وݙی حوالے کرنا پینا۔ ہاں۔ وہ زین، او جہاں بھی ہے مسجد، وہ سجاد سے ہے۔ ہائے میرا اللہ۔ جہاں بھی ہے مسجد، وہ سجاد سے ہے، کہ یاد خدا بھی تیری یاد سے ہے، وہ جس کی نمازوں میں رب کا پتہ ہے۔ وہ زین، و زین العباد۔ ہائے ہائے۔ بابا، ہݨ مومنین دے حوالے ہکو لفظ کرݨا ہے، رضا۔ جݙاں رضا تہاݙے تک پہنچے نا ڳل، لفظ رضا، تہاݙا ہتھ اچا ہووے تاں کجھ منگݨا ضرور ہے۔ دعا ہک منگݨی ہے، ݙوجھی نہیں منگݨی۔ سݨی؟ شاباش بھائی۔ اوئے کہے وے۔ جلی کہہ رہا ہے یہ نور جلی ہے، زباں اس نے کھولی تو بالکل علی ہے۔ رضاؤں کی خاطر، رضاؤں کی خاطر خدا کی رضا ہے۔ وسدے رہو۔ اللہ تہاݙیاں آساں امیداں پوریاں فرماوے۔ ہائے۔ ہائے ہائے۔ وہ زین، وہ زین۔ آخری شعر، قصیدے دا دل شعر۔ بسم اللہ کراں۔ شاباش۔ میں قسم چا کے آہدا پیاں، اوئے تبرا نہ ہوتا، تولا نہ ہوتا، نہ یہ شام جاتا، تو مصلیٰ نہ ہوتا، جو پابند ہو کے خدا کی رضا ہے۔ اللہ سوہݨا، اے جیڑھا جیڑھا جیڑھی جیڑھی دعا منگݨ آئے، اڄ قبول ہووے۔ ہتھ بلند کر کے علی لال کرن لا۔ وہ زین العبا ہے، وہ زین، وہ زین العبا ہے۔ پریشانیاں تاں تھی ڳئیاں نی ختم۔ ساریاں ٹینشناں ملاں دے گھر ٹھا تھئی۔ اوکوں سویرے پتہ لڳسی۔ اے کیا تھی ڳئے؟ کیا خیال ہے جی؟ اچھا، ہݨ ڳالھ ایویں ہے۔ بسم اللہ کراں۔ اچھا، ڳالھ تاں کجھ ݙساواں۔ ڳالھ وݙی ساری ہے۔ ڳالھ ہک وݙی ہے بابا۔ او ماں جی انہاں دے نال۔ ہاں ہاں۔ او ایویں ہے۔ ہر کہیں دی حسرت تاں ہوندی ہے نا، میں جشن کراواں۔ امیر وی آہدے، غریب وی آہدے۔ ٻولو بھائی۔ اچھا، ہر کوئی آہدے میں مظلوم دا ذکر کراواں، مجلس کراواں، امیر وی آہدے، غریب وی آہدے۔ البتہ امیر جلدی کرا گھندن، پیسے دی وی کیا خیال ہے؟ تے غریب ہک اللہ سوہݨے دے پڑھیے نماز۔ اے غریب مومن اللہ سوہݨے دی پڑھی ہے نا نماز، نماز پڑھ کے اوں منگین دعاواں۔ اوں پہلی پہلی دعا منگی ہے، میرا اللہ نیک اولاد ݙیویں۔ اڳلی دعا منگے، میرا اللہ شام دا زوار بݨاویں۔ تریجھی اوندی دعا بڑی عجیب ہے۔ میݙے ݙیکھسو بھائی، دعا منگو شالا قصیدہ سامݨے آ ونڄے۔ ہاں، اے تاں معجزہ تھیوݨا ہے نا جی۔ اچھا جی، تو تریجھی اوں دعا منگی ہے، او میں دعا تہاکوں سݨوینا۔ تساں ہک صلوات چا سݨو، میں دعا پڑھاں۔ ہائے ہائے۔ ہاں، ٹھیک۔ پہلی دعا کیڑھی ہے بابا؟ اولاد نیک۔ ݙوجھی دعا، میرا اللہ شام دی زواری۔ تریجھی دعا، اے ایویں مومن منگدا پیا تے اکھ وس پئی سی۔ تے ݙوہیں ہتھ چا کیتے سے، اے ایویں ݙیکھ کے آہدا ہے، ہو ذکر حسین کراوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ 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 ذکر حسین کراوݨ دی، یا اللہ۔ آئے بابا، 0 میٹر قصیدے۔ ذکر حسین کراوݨ۔ او بندہ نہ ٻولے، جئیں بندے قصیدہ سݨا ہویا ہووے۔ جئیں نہیں سݨا ہویا، او تاں غازی دے ناں تے ہل پووے۔ میکوں پچھاݨے ٻیٹھے۔ توفیق ݙے ذکر حسین کراوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ بابا طارق کنوں دعا، تہاݙے پورے ڈی جی خان دے مجمعے کنوں میں داد گھنݨی ہے تے زوری نال گھنݨی ہے۔ سر چاسو۔ ہاں۔ یا اللہ توفیق ݙے سئیݨ نوں گھر ٻلواوݨ دی، یا اللہ توفیق ݙے سئیݨ نوں گھر ٻلواوݨ دی، یا اللہ توفیق ݙے سئیݨ نوں گھر ٻلواوݨ دی، یا اللہ توفیق ݙے سئیݨ نوں گھر ٻلواوݨ دی، یا اللہ توفیق ݙے سئیݨ نوں گھر ٻلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ قمر بھرا، کوشش کریں، ہر مومن دا ہتھ کیچ ہووے۔ میں ڳل وݙی ہے جیڑھی حوالے کرݨی ہے۔ نال ٻیٹھا ٻیا مومن مونڈھ ہلا کے آہدے، اچھا، اللہ جو تیکوں توفیق چا ݙیوے، توں مجلس کیویں کرویسیں، اوندی ابتدا کیویں کریسیں؟ اوں آکھے، بہت وݙی میں ابتدا کرݨی ہے۔ اوں آکھے، کیویں کیویں تیری مجلس دی ترتیب ہوسی؟ ویکھ کے آہدے، میں پہلا پہلا تاں کم ایہو کریساں۔ مجلس دا آغاز کریساں پاک حدیث قصہ توں، اس توں بعد دعاواں لیساں میں حسنین دی ماں توں۔ ہݨ مینوں ہتھ وکھا چا، ہتھ وکھاؤ چا، ہتھ وکھاؤ، لبیک یا حسین، لبیک۔ ٻولو یار۔ بابا زندہ باد۔ پتر جیون تہاݙے۔ سر مہربانی۔ میں ول آکھنے نا، سارے ٻولو نعرہ حیدری۔ میرا چھوٹا بھرا ہے۔ آہدے 100 دے ناں تے ولا۔ میں پھر پڑھ ݙینا، سݨا بھائی۔ مجلس دا آغاز کریساں پاک حدیث قصہ توں، اس توں بعد دعاواں لیساں میں حسنین دی ماں توں۔ مجلس دا آغاز کریساں پاک حدیث قصہ توں، اس توں بعد دعاواں لیساں میں حسنین دی ماں توں۔ گھر گھر علم لواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ گھر گھر علم لواوݨ دی، یا اللہ ٻولو نا بابا۔ توفیق ݙے۔ گھر گھر علم لواوݨ دی۔ عظمت پیر، پورا مجمع شالا وسدے رہو۔ لواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ گھر گھر علم لواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ اوں آکھیا چلو ٹھیک ہو ڳیا۔ اوں آکھیا ٹھیک ہو ڳیا۔ حدیث قصہ شروع ہو ڳئی تے مجلس وی شروع ہو ڳئی۔ اڳلا کم کیڑھا کریسیں؟ اللہ دے ناں تے میݙو ݙکھائے۔ ویکھ کے آہدے، آ میں تینوں ݙساواں۔ مجلس چوں میں مسجد جاواں، خوش ہووے زہرا اے۔ نماز وی اوہا فائدہ ݙیسی جس وچ پاک ولا اے۔ تساں ہتھ ہی اچے نہیں وے چا کریندے۔ جیڑھے ہتھ اچے تھیسن، انہاں ہتھاں تے فالج نہ پوسی۔ سر جی، سر جی، زندہ باد، بسم اللہ کراں۔ مومن آہدے، آ میں تینوں ݙوجھی شرط ݙساواں۔ مجلس چوں میں مسجد جاواں، خوش ہووے زہرا اے۔ نماز وی اوہا فائدہ ݙیسی جس وچ پاک ولا اے۔ مجلس چوں میں مسجد جاواں، خوش ہووے زہرا اے۔ نماز وی اوہا فائدہ ݙیسی جس وچ پاک ولا اے۔ سجدے دے وچ جاوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ سجدے دے وچ جاوݨ دی، آکھو آمین۔ توفیق ݙے۔ سجدے دے وچ جاوݨ آکھو آمین۔ یا اللہ توفیق او بھائی، ݙے۔ آکھو آمین۔ سجدے دے وچ جاوݨ دی۔ اے منبر تے ہتھ ہے۔ بسم اللہ کراں جی۔ میں سمجھا تساں نعرہ مریندے پئے۔ میں تاں تھوڑا جیہاں آسرا کیتا ہے۔ چلو، اے کوئی نعرے توں گھٹ ہے۔ حیدری آوے بھائی۔ ہاں، ہتھ اچے، اچے۔ وسدا راہویں، میں بسم اللہ کراں۔ او بابا، نعرہ حیدری اے وی داد ہے، جیویں پیا اے وی داد ہے، وسیں پیا اے وی داد ہے، تے نیاز اے وی داد ہے۔ یعنی کہ جیندا جیندا جیویں جیویں دل آہدے اونویں داد ݙے۔ سارے ٻولو نعرہ حیدری۔ اوں کہ سخت نہیں وے سݨدے تے اشارے نہیں وے سمجھدے، ٻولو نعرہ حیدری۔ اڄ وݙی رات ہے۔ میں ہک ݙو دعاواں کھڑو منگی ونڄاں۔ پہلی دعا، میرا اللہ پاکستان دی خیر ہووے۔ یار اچی آمین آکھ، میرا اللہ پاکستان دی خیر ہووے۔ پاکستان دے وچ رہݨ آلاں دی خیر ہووے۔ ہݨ ہک وݙی دعا منگدا پیاں، اللہ دے ناں تے آمین۔ میرا اللہ ایران دی خیر ہووے۔ بولو یا، ایران دے وچ رہوݨ والاں دی خیر ہووے۔ امریکہ تے لعنت۔ اے جنہاں بے شمار نہیں آکھی، تساں وچیسو، تساں بے شمار ویچݨی ہے۔ بولو بھائی، امریکہ تے لعنت۔ ہݨ تہاݙی بے شمار دی داد ودھ ڳئی ہے، ہݨ داد ودھاویں تے ایندے توں ودھ ستر میݙے کنوں کوئی نہیں۔ میں ذاکر نہید وا جڳ، میں امریکہ دے نال مخاطب ہو کے ڳل کیڑھی کرینا، سݨا بھائی۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ ہاں، ہاں، ڈی جی خان زندہ باد، مجمع سارا زندہ باد۔ میں بسم اللہ کراں، آؤ سر چاؤ، سݨا بھائی۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ حسن علی دا مالک حشر منہ کر ݙیسی کالا۔ بر امریکہ، بر امریکہ۔ صدقے وے صدقے۔ وے زندہ باد وے لالا، کیا بات۔ میں ولا آکھ ݙینا۔ میں بسم اللہ کراں، ایں تساں اکھواؤ تاں ساری رات اکھواؤ کھڑے۔ اے صدقے، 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 صدقے۔ کھلدے وی اڳلی ڳالھ نہیں وے کریندے۔ بس خالی کھلݨ تے زور ہے۔ میں بسم اللہ، وسدا رہویں لالا۔ سہیل بھائی، ہیں جی؟ سہیل بھائی۔ اچھا سر، مہربانی، بسم اللہ کراں۔ آؤ سر چاؤ، میں دوبارہ کوشش کرینا، آپریشن کرݨا چاہنا امریکہ دا، سݨا بھائی۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ حسن علی دا مالک حشر منہ کر ݙیسی کالا۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ حسن علی دا مالک حشر منہ کر ݙیسی کالا۔ حسن نوں جنگ جتواوݨ دی یا اللہ توفیق ݙے۔ حسن نوں جنگ کھڑ، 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 کھڑ۔ ایران والا کر قصیدہ۔ حیدر! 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 بھائی محسن۔ جی۔ ہاں۔ ہاں۔ اچھا۔ انہاں ݙو ڳالھ اچ ہک چُݨ گھن۔ مٹھائی کھاݨا ہے، کیس جتیݨا ہے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ آ میݙا مولا جل جلالہ ربی۔ آ میݙا، ایویں ڳیوں نا عدالت اچ تاں خیر ہوسی۔ ہیں سئیں؟ بسم اللہ کراں بھائی۔ مبارک ہووے، توں کیس جیت ڳئے۔ کیڑھا؟ تیݙا اپݨا نصیب میݙا ویرو۔ آمین۔ ہتھ بلند کر کے علی لال کرم۔ کیا فرمایا بھائی؟ جی۔ ایہو ولا پڑھاں۔ اچھا، میں دوبارہ پڑھ ݙینا۔ آؤ بھائی، امریکہ تے لعنت کراں؟ کراں لعنت؟ میݙے نال تھیسو، میݙا بھرا ہے، بڑا بانی ہے تونسے دا، قمر بھیا دے ولا پڑھ، دوبارہ پڑھدا پیاں، سݨا بھائی۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ حسن علی دا مالک حشر منہ کر ݙیسی کالا۔ بر امریکہ، بر امریکہ، لعنت پووی شالا۔ حسن علی دا مالک حشر منہ کر ݙیسی کالا۔ حسن نوں جنگ جتواوݨ دی یا اللہ توفیق ݙے۔ حسن نوں جنگ جتوا کھڑ، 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 کھڑ۔ کھول بھائی، نواں قصیدہ کڈھ۔ کڈھ، کڈھ، توں منٹ لا۔ ݙیہدا کے شکنے، کڈھی کھڑے۔ اچھا، میں معافی منگدا۔ قصیدہ آ ڳیا جی۔ سر جی۔ غازی دا ناں ہے۔ ایہو جشن پڑھݨ ݙے۔ عباس دا واسطہ من۔ ہاں۔ ہیں جی؟ ہاں۔ جی۔ انشاءاللہ کامیاب۔ ہاں، اللہ آل محمد انہاں کوں کامیابی ݙیوے۔ مولا انہاں دی پریشانی دور فرماوے۔ خیر ہوسی بابا، خیر ہوسی۔ بسم اللہ کراں۔ ہاں، ݙیندا توں اے مالاں دے سزا ودا ہیں۔ ہاں، ہاں جی۔ ہݨ مٹھائی کھاویں بابا، میں ڳالھ کیتی ہے۔ میں بسم اللہ کراں۔ اچھا، ڳالھ ایویں بابا، جشن ہوندا نہیں پیا۔ سچی ݙسا۔ او بھائی، کوئی پریشانی تاں نہیں نا؟ پریشانی ختم ہی نا؟ جیویں علی وارث انشاءاللہ تعالیٰ، جیویں اے قصیدہ پہلا نواں سݨاوے، بر امریکہ آلا، ہیں، تے اجازت ہووے، عباس دے روضے دی قسم ہے، اے ݙوجھے دفعہ ہݨ میں پڑھدا پیاں، اے قصیدہ بھی جیڑھا میں ہݨ پڑھنا ہے، تسیں نہیں سݨا ہویا، اجازت ہو سݨاواں چا؟ مولا رضا دی آمد تے صلوات پڑھدے وے۔ لالا، ہݨ میرے آکھݨ تے ریکارڈنگ کر چا۔ قصیدہ اوکا نواں ہیوی تے بالکل بابا آہدے رہندن، پھل موسم دا تے ڳل ویلے دی۔ میں ملی ڳل نہ ہوسی، اوکی ویلے دی ڳل ہے تے میں انہاں دے حوالے کریندا پیاں۔ ہک دفعہ ولا صلوات پڑھو تے ڳل شروع۔ ہو، ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے، ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے، ہاں۔ ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے، ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے۔ بابا ظفر شاہ جی، مجمع دی زندگی ہووے، پہلے تاں سارے سوہݨے سݨے نے، منگو دعا، شالا اے قصیدہ سݨ گھنن۔ ہائے، سݨی لالا۔ ہاں، ایران کے حملے سے بزدل ہے یہ امریکہ، ایران سے ڈرتا ہے۔ ہاں، شاباش۔ سر زندہ باد بھائی۔ میں بسم اللہ کراں، آکھو تاں ولا پڑھاں چا۔ آکھو تاں پڑھاں چا۔ میں دوبارہ پڑھ ݙینا۔ ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے، ثابت یہ ہوا لوگو، ایران کے حملے سے، ہاں۔ بزدل ہے یہ امریکہ، ایران سے ڈرتا ہے، جتنا بھی ہو طاقتور، باطل نہیں جیتے گا۔ جتنا بھی ہو طاقتور، باطل نہیں جیتے گا۔ جتنا روزے دارو۔ بھی ہو طاقتور، ہاں۔ باطل نہیں جیتے گا۔ ہاں۔ در اصل یہ مولا کے فرمان سے ڈرتا ہے۔ ہائے، شاباش۔ بولو۔ اوئے میں جشن تاں پڑھنا نا اڳاں، اے تاں کھڑا نا میں انہاں مٹھائیاں آلیاں کوں راضی کریندا۔ جشن میں اڳاں پڑھنا ہے۔ بابا، بسم اللہ کراں۔ جی، انہاں کوں۔ اچھا بابا، جے تہاݙے تعاون نال ہووے تاں میں شعر پیش کریندا پیاں۔ خدا دی قسم چا کے آہدا پیاں، تساں ایں جشن سݨدے پئے وے نا، جیویں سݨݨ دا حق ہے، تساں حق ادا کر ݙتے۔ نویں قصیدہ تے کوئی ٻلیندا بابا؟ کوئی نہیں ٻلیندا۔ آؤ سر چو، اڳلی ڳل وݙی ہے، جیڑھی میں امریکہ دے نال کرݨا چاہنا، سݨا بھائی۔ ہے مار دیا قاسم، اس کی نادانی ہے، ہر ایک ایرانی قاسم سلیمانی ہے۔ میں سلام کرینا، میں سلام کرینا۔ اللہ سوہݨے دی نماز دی دعا کریساں۔ مجمع وسدا رہوے ڈیرہ غازی خان دا لالا۔ میں صدقے، صدقے، میں بسم اللہ کراں، سݨا بھائی۔ ہے مار دیا قاسم، اس کی نادانی ہے، ہر ایک ایرانی قاسم سلمانی ہے۔ ہے مار دیا قاسم، اس کی نادانی ہے، ہر ایک ایرانی قاسم سلمانی ہے، ہر ایک ایرانی کے ہونٹوں سے جو نکلا ہے، ہر ایک ایرانی کے ہونٹوں سے جو نکلا ہے، اس نادِ علی والے طوفان سے ڈرتا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تہاݙے کنوں، تہاݙے نال صلاح کرینا۔ آکھو تاں آخری شعر ہے تے پڑھی ونڄے، نہیں تاں میں علی زین العابدین شروع کراں۔ پڑھاں چا بابا؟ اچھا، میں پڑھداں، تہاݙے کنوں دعا پنݨ دی خاطر۔ آؤ سر چو، اڳلی ڳل وݙی ہے، جیڑھی میں امریکہ دے نال مخاطب ہو کے کرنی ہے، سݨا بھائی۔ ایران سے ٹکرانا باطل کی تباہی ہے۔ عمران۔ بھائی۔ حیدر! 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 مہربانی بھائی۔ قدرداناں دا مجمع بابا۔ زندگی ہووے، سݨا بھائی۔ ایران ساں ٹکرانا، باطل کی تباہی ہے۔ عمران کے بیٹے کی ایران پہ شاہی ہے۔ اور سن لے یہ امریکہ، اس کا سارا شجرہ۔ اور سن لے یہ امریکہ، اس کا سارا شجرہ۔ اب تک بھی قبروں میں عمران سے ڈرتا ہے۔ اے میں کریندا ریہاں جناب نوں چیک۔ اے جیڑھے پہلے ݙو ذاکر پڑھن، میݙا دل ہے بھئی انہاں ساراں جتنی داد گھدی ہے نا، او ہݨ تیویں سڄے کھٻے تھی ونڄے، او تھی ڳئی ہوسی۔ ہݨ میں تہاکوں سݨاوݨا ہے جشن علی زین العابدین۔ ہاں بابا، ٻڈھڑاں آلا قصیدہ پڑھساں۔ پڑھساں بابا، پڑھساں، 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 پڑھساں بابا، پڑھساں، بالکل پڑھساں۔ میں آہداں پڑھساں، بابا آہدے بالکل نہ۔ میں آکھے میں بزرگاں آلا قصیدہ پڑھساں، پڑھساں، اوں آکھے نہ، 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 بابا پڑھساں۔ ہݨ آکھسی ماشاءاللہ ٹھیک ہے۔ زندہ باد، بابے دا نوکر، سارے مومنین دا غلام، تابعدار۔ اچھا، جے تھکدے پئے ہو تاں ݙسو، میں ہکو قصیدہ پڑھاں تے سدھا کروڑ۔ اچھا، واہ، میں، واہ، میں، مومن زندہ باد، غازی دی قسم۔ بابا، عجیب بات ہے، جشن ہے وݙا، علی زین العابدین، سید الساجدین۔ میں او قصیدہ پڑھاں جیڑھا پچھلے سال کھڑا رہیا ہئی۔ میں سݨیندا پیاں، لالا سݨیں قصیدہ، عباس دے روضے دی قسم قصیدہ سݨیں۔ مطلع توں مقطع تک توجہ کریں، ہک ہک سطر۔ لوگ پہنچ ڳئے چند تے، اساں خجی کوں کمند گھت کے کھڑے رہوں۔ ہیں لالا، نا، میں بسم اللہ کراں۔ صلوات پڑھوانے کا۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا بابا، اچھا بابا، بسم اللہ کراں۔ ہاں بھائی، لوگ آہدن علی زین العابدین سݨاؤ۔ میݙا ویر، توں ٹھیک آہدیں، لیکن میں غریب دی تاں سݨ۔ کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد۔ جیندی اڄ رات ہے یار۔ جی، میری جرات ہے، لالا، کوئی میری طاقت ہے؟ میں چوتھے امام دی شان پڑھ سکدا؟ کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ کوئی کیسے یہ ایہو قصیدہ ہکو سݨو چا تے یار، یار۔ ہاں، کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ ہاں، کوئی کیسے یہ بتائے گا کہ کیا ہے عابد؟ ہاں۔ سجاد تا تارک سجدوں کا صلہ ہے عابد۔ فاطمہ زہرا کے سجدوں کا صلہ ہے عابد۔ فاطمہ زہرا کے سجدوں کا صلہ ہے عابد۔ مولا سجاد پر ٹرے قبول فرما۔ ماں حسین دی راضی ہووے، ماں سجاد دی راضی ہووے، بی بی شہربانو راضی ہووے۔ بسم اللہ کراں، او سطر پیش کریندا پیاں۔ عزتیں آنے سے پہلے ہی یہ وہ پاتا ہے۔ عزتیں آنے سے پہلے ہی یہ وہ پاتا ہے۔ عزتیں آنے سے پہلے ہی یہ وہ پاتا ہے۔ پنجتن آئیں تو پھر دنیا میں یہ آتا ہے۔ پنجتن یار، کیا بات ہے۔ پھر دنیا میں یہ آتا ہے۔ اس کا رتبہ بھی زمانے رتبہ بھی زمانے کو بتایا رب نے، یہ جو آیا تو جہنم کو بجھایا رب نے، یہ جو آیا تو جہنم کو بجھایا رب نے۔ ہاں۔ بزم کونین میں ظاہر جو ہوا ہے عابد، بزم کونین میں ظاہر یوں ہوا ہے عابد، میرے مولا کو مصلے پہ ملا ہے عابد، میرے مولا۔ میں صدقے۔ لوگ آہدن، بابا جی، علی زین العابدین علیہ السلام دی شان دے اتے تھوڑی روشنی پاؤ۔ کملا تھی ڳئے، جیڑھا ہے اللہ دا نور۔ جیڑھا اللہ دا نور ہووے، اوندے نور تے جڳ کیڑھی روشنی پاوݨی۔ سر چاؤ، جے توں نور دی شان سݨنا چاہندا ہے، تاں میں سطر پیش کریندا پیاں۔ نور کہتا ہے کہیں نور جلی لگتا ہے۔ نور کہتا ہے یہی نور جلی منگݨا ہے، تساں منگݨا ہے، تساں منگݨا کجھ۔ نور کہتا ہے یہی نور جلی لگتا ہے، یہ تو وہ ہے جو علی کو بھی علی لگتا ہے، یہ تو وہ ہے جو علی کو بھی علی لگتا ہے۔ دیکھ لو عرش معلیٰ کا پتہ چلتا ہے، دیکھ لو عرش معلیٰ کا پتہ چلتا ہے، اس کے سجدوں سے ہی اللہ کا پتہ چلتا ہے، اس کے سجدوں سے ہی اللہ کا پتہ چلتا ہے، اس کے سجدوں سے ہی اللہ کا پتہ چلتا ہے، اس کے سجدوں سے ہی اللہ کا پتہ چلتا ہے۔ ہاں، عبد معبود بتاتے ہیں بقا ہے عابد۔ عبد معبود بتاتے ہیں بقا ہے عابد۔ ہاں۔ فاطمہ زہرا کی دنیا میں عطا ہے عابد۔ میں وݙا شیعہ تے میں وݙا بانیاں تے میں وݙا مومناں تے میں بڑے جلسے کروینا تے میں بڑے محرم کروینا۔ جو توں ایݙا وݙا شیعہ تے میں حسین دا ذاکر ہاں۔ میں ساری زندگی تیری منت نہ کریساں، اڄ میری منت من چا۔ نذر اللہ تے نیاز حسین علیہ السلام، میکوں تیری داد دی لوڑ پئے ڳئی ہے۔ علی زین العابدین دی بہت بڑی شان سݨوا کے میں تیرے کوں داد گھنݨا چاہندا، میکوں داد ݙینے؟ کیڑھا کیڑھا شیعہ جیڑھا داد ݙیوݨا چاہندا، ہتھ کھڑے کرو۔ وعدہ ہو ڳیا، داد ݙیسو؟ بابا تساں دعا، پورا مجمع داد، بھائی داد، سارے ݙیسو، کمر بھرا تے کوشش کرنی ہے۔ انہاں سارے بسم اللہ کراں، تیری زندگی ہووے، تیری داد ہی ہو ڳئی تے دعا ہو ڳئی۔ قرآن دی قسم ہے، اللہ تیرے خزانے کوئی تھوڑا ہی، جا کوں چا ݙیندو پر، نال ہی نہ کوئی پر، اساں سارے کروں پرواز۔ میرا اللہ، ملائکہ کوں سݨاواں علی زین العابدین، تے ملائکہ داد ݙے کے آکھن تاں واہ، او جڳ واہ۔ آؤ سر چاؤ، میں ذاکری نہ چھوڑیواں، میں ایݙی وݙی ڳل کراں، میں ایݙا وݙا جشن پڑھاں، تیرے ہتھ کھڑے نہ تھیون، تیری زبان علی علی نہ کرے، تیرے ہتھ کس واسطے نے، تیری زبان کس واسطے؟ ایں ٻولݨ واسطے تاں ہے۔ میں سطر پیش کریندا پیاں، جیڑھے لڑݨ آلے ہن، او ہتھیار دے بغیر نہیں لڑدے۔ امیر المومنین جنگ کیتی، تلوار نازل ہوئی تے جنگ کیتی۔ میں ݙساوݨا چاہنا، علی زین العابدین علیہ السلام نے بغیر ہتھیار دے کیہو جہی جنگ کیتی؟ سݨا بھائی۔ کام دنیا میں بہادر کی جو تلوار کرے، کام دنیا میں بابا انہاں وعدہ کیتا ہے۔ سݨو، سݨو۔ تلوار کرے، بس وہی کام تو سجاد کی گفتار کرے، بس وہی کام۔ اے جیڑھی تساں داد ݙتی ہے، تساں میرے تے مہربانی کیتی ہے۔ میں جیڑھی داد منگݨا چاہنا، او ہݨ ہے۔ آؤ، اچھا چلو ٹھیک ہے، پہلے میں اتھے چھوڑوں ہاں وی، نہ چھوڑیندا، میں ہور دو قصیدے پڑھساں، جے تساں ایں ڳل تے میکوں داد ݙتی سݨی۔ شاباش۔ بس وہی کام تو سجاد کی گفتار کرے۔ کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا۔ کون کہتا ہے کہ دربار میں بیمار لگا؟ کون کہتا ہے کہ دربار